دئدی، گلدیم واقعاً، هامباشینی یاخشی گؤردوم. هم سیزین شخصیتینیزه کئف ائله‌دیم. امروز تحویلی داریم. چه تحویلی؟ دوست عزیزمون آقای اصولی عزیز از استان اردبیل تشریف آوردن، منت سر ما گذاشتن و تشریف آوردن مجموعهٔ ما و این پژو 405 رو برای گل پسرشون، یکی از نخبه‌های کشتی استان اردبیل، خریدن و این ماشین رو کادو دادن بهشون. امیدوارم که خیر و برکت همراهشون باشه و به سلامتی بتونن از این ماشین استفاده کنن. آقای اصولی، نظر شما در مورد مجموعهٔ ما؟ بلی، من تقدیر و تشکر ائله‌یم آقای اوتوگالری، آقای میرپناهدان. یعنی نه جور، عینی واقعیتی دئیم، من بیر آز عامیانه دانیشارام. من اردبیلده کی ائوده اَیلشمیشدی بو، گؤردوک آگهی‌سی سیزین. ائله درجا زنگ ائله‌دیم کی سیزین مجموعه‌زه. واقعاً او دانیشیقدان کی واردی، کئف ائله‌دیم. یعنی بیر حالته گلدیم کی اعتماد ائله‌یم. و اورادان دوردوم دا گلدیم. دئدیم، ائله گؤروم بو کی بئله دانیشیر، نه جور گؤرسده‌جک، نه شرایطده‌دیر. گلدیم واقعاً هم ماشینی یاخشی گؤردوم، هم سیزین شخصیتینیزه کئف ائله‌دیم. ماشین در حد عالی. من یعنی هله بو شرایط گؤرمه‌میشدیم. ماشینی باخسان، تایری اوستونده، کوچیک‌ترین، اصلاً ماشینین بیر دنه زادینی گؤتوررلر، بئله بیر شئی گؤرمه‌دیم. ماشینی کئف ائله‌دیم، آپاردیلار، هر مکانیکده ده گؤرستدیلر. هر گونه واخت دا وئردیلر کی، آغا، ماشین خراب اولدو، قایتارین اؤزوموزه. چه رنگینه، چه فنی‌سینه، واقعاً من اولین باردی، اولین باردی گله‌یم بورادان خرید ائله‌یم، ولی مطمئنم مشتری دائم اولدوم. و آغا ماهانا دا تبریک دئیم، سیزدن ده تقدیر تشکر ائله‌یم. ان‌شاءالله الله اونون پولونا سیزه خیر وئرسین. ان‌شاءالله. آقا ماهان دا ان‌شاءالله در درجات عالی گؤرک، ان‌شاءالله در سکوی المپیک و قهرمانی المپیک. مخلصیم. بویورون آغا، بو دا سیزین. عالی. چوخ ساغ اولون. تقدیر تشکر ائله‌یم. عالی، عالی.